Yo السلام عليكم، ابراهيم معكم في nouvelle vidéo. وفي هذا الفيديو نحكي على البياري تاع الدار. Intro. Je me souviens qu'ils me tournaient le dos parce que j'étais pauvre comme papa. Rajoute de l'argent à ceux qu'on a et on lève à ceux qu'on n'a pas. Dans la mer ils rajoutent de l'eau. Va comprendre. Et si tu meurs de soif, toi, on t'abandonne. Bon بابا bizarre وموسوس، علاه؟ دوك نفهم خاوتي. Bon بابا كيشوفني برا قاعد مع صحابي ما يحبش، سما ما يحبنيش ندور مع صحابي، وانا يا كوليدو كنت ندور وحده وحده وباك كيصوتو وباك كيصحطو وقفوا صوتو وحركت تم طم. وانا يا كوليدو قلت نبدا ندور وحدي باش بابا ما يزعفش. خرجت برا وربحت العيب لصحابي وريحت وحدي، و bien sûr شافني بابا mais ارواح ارواحنا ارواح يا وليدي، ما بيك والو، راك مليح لاباس، ياك ما صرالك والو؟ قول والله ما بك والو. لا لا جتك يومين يومين وانت برا وحدك قاعد، وش بيك وش بيك؟ يو يا مرا هذا والله ما عجبني. ايه هذه باينة كش وحده سحراته بنت الحرام. ايوه هذاك اللي عندها الحق، راها سحراته بنت الحرام سحراته. روحي يا بنتي له لا تربحك ان شاء الله. سحراته، قولي انا نقول لك سحراته سحراته. الام تحس تحس الام تحس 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 الام تحس الام. اي مرة قلت بالك نبدا ندور مع واحد قاري باش بابا يفرح. لا ارواح ارواح، وانا بالي كبير وضرب صوالحك، انت وين zéro انتيا، انتيا zéro انتيا والله ما تحشم. سكت شوف يا تسكتي نضلك ورسم ما هو نوضي غير بزقتك والله نبزقك. يا ضلي مع وليد حمان، ايه وليد حمان قاري يقرا وخليك انت، هو يقرا ويجي يعيط لك تقعد تلعبوا، هو يقرا وانت ما تقراش يكلخ لك، هو يطلع يجيب العلم وانت تبقى تحته كالحمار. شوف زيد اشوفك معاه اقسم بالله اني حياك وجهك، هذا اللي ولا التريا بالك زيد دور معاه، بالك زيد دور معاه. إيه صح. ومن بعد ما لقيت لها شوي وليت ندور مع واحد حمار ماشي قاري. ايه عدياني صفا حي اروح اروح يا ربي جابك، سما انت ما تحشمش، انت يا ما تحشمش، هذا طفل باغي يهبلني، راهو باغي يهبلني، انت ما صبرتلوش، انت ما تحشمش تاع عيطاري بلا فمك ما سكت كي تلعب معاك سكت. شوف الماضي اقسم بالله الماضي غير قفصتك. شوف سكت ضلي مع وليد بوقلوز، مع وليد بوقلوز ذاك الحمار ما عاودش ولا خمسة خطات تضرب معاه انت ما تحشمش. شوف هذاك الحمار تضرب معاه يرجعك حمار كيما هو، بالك تضرب معاه. إيه صح. ومن بعد تلفت لي كامل واش ندير وليت نضرب مع واحد مافيا. انت يا ما تحشمش، هي ضربني مع وليد خلاط طولي على مافيا، زعما تفكرك المافيا راك تهيف الكيف ومخدرات ودير مخلصات تبشير انت رسمت. شوف زيد الضولي مع وليد خلاط خربط لك وجهك، قفا قرايتك وبلا فبر، راه مافيا. ايه كيف بعض المسات كيف هو إيه والله العظيم. شوف بالتالي زيه زيد الضولي مع وليد خلاط خربط لك وجهك شريعة. ومن بعد وليت ندور مع واحد عاقل بزاف، ولا ال problème ماشي في بابا ولا ال problème فيا parce que قريب هبلت. ومن بعد موراها موسوس واش ندير، décidé ت ندير les vidéos mais نفس الشيء. بهلول بهلول صور لي الدار، صور لي الدار ودير لي في الانترنت، صور لي الدار وديرها في الانترنت وشابي روح جوز تلقونا. شوف هي تحبست بهليل تاعك يا براس يما هلوتي مكسرة. وانا يا بويا مصير وقاتلو ال vide، وكي حاكبو ال vide لازم يدير حاجة باش ينحي بها ال vide. حاب ينحي ال vide بحاجة مهمة، حاب حجره بعصفورين، زوج عصفورين عصفورين، ها زوج حبتي عرفوش اللغة العربية واه يعرفوهاش. واش حاب يدير tellement مزير؟ حاب ينقص الخيوط تاع l'électricité باش l'électricité تجي رخيصة. هذه l'électricité، هذه l'électricité لازم نحوها، نقصوا الخيوط تاع l'électricité كي غالية تجيني 6 ملايين بالشهر، انا 6 ملايين ما عنديش بالشهر، انا نخلص 4 ملايين. سمستك نقص الخيوط. شكون لعب؟ يا ربي يا ربي شدني شدني يا électricité. وما كان حتى واحد من صحابي يجي يطبطب ويحوس عليا، علاش؟ parce que بابا يخوف. تخافوش ما تخافوش ما تخافوش، تتكلم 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 تتكلم، ما زيدش نبوسكم ما زيدش نبوسكم، راكم تزغدو راكم تزغدو راكم تزغدو ماكم تسنتو، ما زيدش نبوسكم نتوما، ما زيدش كاع نبوسكم. سبحان الله، remarquيت في ال secteur تاعنا القطوطه ما كاش، c'est-à-dire حتى القطوطه يخافوا من بابا. كيفاش انا انسان ما خافش؟ قول لي يرحم بابك، كيفاش انا انسان ما خافش؟ قطة مع قطة يتلاقاو، ميو ميو، تقول لها واش من الزوبيه نروحوا اليوم؟ يبقى هي تقول لها ميو ميو، نروحوا للزوبيه تاع اللي قدام جلولي ميو، وانت وحدك مش باغي نموت عليها. رحيم الذي كان يريد أن يلعب دور القطة والقط، نطلب له الشفاء العاجل إن شاء الله. Bon، خاطر كنت فايت في الطريق رايحة لدارنا، سمعت جارتي تخوف ولادها ببابا. السكتور يا عيط الجلول، يا السكتور يا عيط الجلول، يا السكتور يا عيط الجلول. واش كاين غير خير؟ وشنو هذا مدام؟ وشنو تخوف ولادك ببابا؟ اسمع، انت ما تدخلش روحك، انت ما تدخلش روحك. الذراري قلقشوني، ما يخافوا حتى واحد، يخافوا غير من الجلولي، يخافوا غير من باباك. الذراري قلقشوني انا، هبلوني. خوفيهم براجلك، خوفيهم باباهم. باباهم حتى هو خوفوا باباك، منيحة هذه. هيا برا عليا. الى تربحك ان شاء الله خالد. انا بقى لي غير نقول. J'étais mort, ils ont dit bon débarras. Heureusement que c'est Dieu qui danse, sinon il nous laisserait nada. Donc j'ai quitté mon village, rêvé d'une vie juste moins minable. Moi j'ai quitté mon village, pour plus les entendre me dire que personne te donnera de l'aide. De toute façon t'es déjà dead.